شام شده است ما در بدریم مردم سر بالین ما پشتی داریم اینا لحظه میکنم ای پشتی نمی اینجا اینا دشت خراب ای بود هوا را بیدهیم ماه شریف رمضان خمیکسه نگو برازیونه وای غریبی در روسیه مهاجر کاری بودن سال تا سال دشوار می شود. حمله تروریستی در کراکو سیتی نهایت دستان نیروهای امنیتی و همه آنهایی را که از منبرهای بلند همیشه جانبدار کاهش تعداد کارگران خارجی بودند باز کرد. در یک سال گذشته دومای دولتی حدود 14 قانونی را قبول نمود که ساحه مهاجرت را زیر نظارت شدید میگیرد. علاوه بر این مهاجران از آسیای مرکزی همیشه با خطر سفربری به جنگ اوکراین روبرو می باشند. اما آنها باید چی کار کنند؟ در روسیه بمانند یا به وطن برگردند؟ سلام بینندگان عزیز، این موضوع نشر نوبتی برنامه روزگار مهاجر است. احتمالاً فعلا از همه مشکل برای زادگان تاجیکستان است که شماره آنها در این کشور طبق معلومات مختلف به بیش از میلیون نفر میرسد. هم خود مهاجران و هم حامیان حقوق میگویند مناسبت مقامات روسیه نسبت به آنهای مثلا در قیاس با مهاجران ازبکستان و قرقیزستان بدتر شده است. چنین به نظر میرسد که گویا مردم تاجیک برای حمله تروریستی در کراکو سیتی جوابگری دستجمعی دارند. حبیب الله واحدزاده داستان کل تاجیکستان ماه پیش در نشست خبری از بازپس گرداندن ده‌ها هزار مهاجر تاجیک از روسیه در یک سال گذشته گفت. کراکوس سیتی خول در طولوری کنسرتی اینم اگر هم خیلی باهاتیم بینید شهروند تاجیکستان در اونجا 4 شهروند تاجیکستان را دستگیر کردن، همین آبروی جمهوری تاجیکستان رو در عرصه بین المللی پس گرداند. باعث اون شد که بینید در فدراسیای روسیه بعد این حادثه چقدر قانون‌های نو نسبت مهاجرت قبول شد که حقوق‌های مهاجر کنندگان را چقدر محدود می‌کند. این شخصایی را بینید که باز پس گردانده می‌شود، حتی برای نو چیز پاسپورت درست نیست، مهلتی ورود شوی نامده است، درکافتکاو است، اندازه نسپاریده است، جریمه را نسپاریده است یا دیگر سبب‌ها. بینید چه خیلی مشکلی ها رو به میان آورد. حتی فرقیت به نهایت زیاد است مقدار باز پس گرداندگان نظر به سالهای پیش. اگر سالهای پیش تا قریب 1000 تا باشد، حاضر از 30000 هم گذشته است. فقط از همین فدراسیای روسیه از فرودگاه ها 17815 نفر شهروند تاجیکستان باز پس گردانده شدگیند. مهاجران میگویند بعد آن که از 5 فوریه امسال قانون‌های نوی محدود کننده با حکم اجرا درآمدند، در روسیه بودن تا رفت مشکل تر می‌گردد. ساده کردن اخراج مهاجران، سخت‌تر نمودن امتحان زبان روسی و محدود ساختن قبول فرزندان آنها به مکتب‌های روسیه از جمله همین قانون است. همچنین از 5 مارس پلیس حق پیدا کرد که آزادانه به خانه‌های مهاجرانی که باید خارج شوند وارد گردد. در این برابر برای تهیه حجت‌ها و گرفتن پتنت نوبت‌پایی‌های طولانی هم زیاد شده است و حتی آنهایی هم که حجت‌هایشان درست است ساعت‌ها در شعبه‌های ملیسا نگهداری می‌شوند. اینجا عدل کلاس کرده آوردم های مترو قاپیدم که حجتات همین روز پتنگیری اومدم رجیستراسیون سانجیدن با اونا کسانی که دادن این بازار استکی ما امروز اگر رفتم پاتن ما گرفتم نه از اون قریب پاتن اسپوردم و ساخروا خستم ما اینجا اومدیم دو هم ساترودنیک آورد که اینجا پارت فتاگون برفتن اینجا محکم کردن نمیدونم چیکار میشه واقعا. بر زمین تشکیل ریت‌های گسترده در داخل روسیه حالت‌های به طور دستجمعی و برای 10 ساله‌ها منع ورود نمودن زادگان تاجیکستان هم مشاهده می‌شود. اینا ما ای تاجیکستان ای خوجان تو اکثر رئیس که اومدیم ما را گردوندن 29 آدم اینجا قزاق‌ها میگه که بعدی از استانوفکا میفراریم. بینین ده اینا می قدامه اینا بیاین بچو اینا یا قواس نشون اینا 59 ساله نشوته 59 نشون یک شدته بچو نبیاین اینا که اکت همه جوش نشون نتیمو اینا دیده نه؟ تو کجورا دیپورت کردگی امورا تو جکورا ایزی واسه که ایسا پریکول که ایسا اینا چکو کنی.
мақомоти тоҷик мегӯянд дар 9 моҳи соли гузашта беш аз 600 000 шаҳрванди тоҷикистон аз хориҷа ба кишвар баргаштанд. дар ҳамин ҳол бар пояи маълумоти расмӣ то моҳи ноябри соли 2024 дар тоҷикистон 49 000 нафар ҳамчун бекор сабт гардидааст. аммо ин омор танҳо онҳоеро дар бар мегирад ки ба мақомоти шуғли аҳолӣ муроҷиат карданд. муҳим он аст ки барои мақомоти тоҷик муҳоҷирон низ метавонанд бекор шумурда шаванд, зеро онҳо ё бо сабаби наёфтани шуғл ва ё камӣ маош ба хориҷа рафтанд. инро иқтисоддон Фозилҷон Фатуллоев ҳам тасдиқ мекунад. ба бовари ӯ иқтисоди тоҷикистон имкони тоб овардан ба бозгашти муҳоҷирон ва мақомот қудрати таъмин намудани ҳамаи онҳоро бо кор надоранд. ин ба назари ӯ боиси афзоиши мизони ҷиноят мегардад. мақомот маҷбур мешаванд шумораи нирӯҳои ҳифзи ҳуқуқу тартиботро афзоиш диҳанд ки ба буҷаи беин ҳамхурди кишвар бори иловагӣ хоҳад буд. Если количество мигрантов увеличится больше 500 000 возвращенных мигрантов, агар шумораи муҳоҷирони бозгашта аз 500 000 кас зиёд шавад, иқтисоди тоҷикистон тавони бо шуғл ва ягон навъи даромад таъмин кардани онҳоро нахоҳад дошт, зеро низоми шуғли аҳолии тоҷикистон ба ҳадде роҳандозӣ нашудааст ки ҳамаи шаҳрвандони кишварро бо ҷои кор таъмин кунад. дар ин сурат мо бо мушкилоти ҷиддӣ рӯбарӯ хоҳем шуд. обеспечить всех граждан трудовой занятостью. Поэтому у нас возникнет очень серьезная проблема. ба иттилои вазорати меҳнат дар соли 2024 беш аз 280 000 нафарро ба курсҳои кӯтоҳмуддати касбомӯзӣ фаро гирифтанд. ҳарчанд вазорат аз ташкили беш аз 240 000 ҷойи нави кор дар кишвар хабар дод, воқеият ин аст ки ҳар сол садҳо ҳазор шаҳрванди тоҷикистон дар ҷустуҷӯи кору даромади беҳтар ба Русия ва кишварҳои дигар мераванд. дӯстони азиз, дар идомаи барнома ба мушкили муҳоҷирони тоҷик боз бармегардем, аммо ҳоло мебинем зодагони дигари кишварҳои Осиёи марказӣ дар Русия чӣ аҳвол доранд. вазъи муҳоҷирон аз Ӯзбекистон аз муҳоҷирони тоҷик беҳтар нест, вале ба назар мерасад ки мақомдорони ӯзбек дар фикри пайдо намудани кишварҳои нав барои муҳоҷирати корӣ мебошанд. охири моҳи январ Тошканд хабар дод ки ахиран 500 000 шаҳрванди Ӯзбекистон Русияро тарк кардааст. агар як сол пеш дар Русия 1 200 000 нафар зиндагӣ мекард, дар аввали соли ҷорӣ ин рақам то ба 700 000 нафар поин омад. аммо тибқи маълумоти нашр намудаи оҷонсии муҳоҷирати Ӯзбекистон, теъдоди зодагони ин кишвар дар Қазоқистон, Кореяи Ҷанубӣ, Аврупо ва дигар давлатҳои ҷаҳон афзудааст. ва ин зоҳиран натиҷаи талошҳои мансабдорон аст ки ахиран ба самтҳои дигар равон кардани муҳоҷиронро шурӯъ намуданд. мақомот фаъолона ҷалби муташаккилонаро ба роҳ монда бо ширкатҳои хориҷӣ шартнома мебанданд ва ваъда медиҳанд ки ба хоҳишмандони кор дар кишварҳои дур забон ва ихтисосҳои заруриро ёд медиҳанд. аммо ба гуфтаи иқтисоддони Юлий Юсупов, макони аслии сукунати муҳоҷирони бозгашта аз Русия боз ҳам худи Ӯзбекистон хоҳад буд. ба гуфтаи коршинос, ана дар ҳамин ҷо мушкилиҳо сар мешаванд, зеро кишвар ҳанӯз иқтисоди ба қадри кофӣ қавӣ надорад то шумораи зарурии ҷойҳои нави кориро таъсис бидиҳад. бахши хусусӣ низ онҳоро ба ҳаҷми зарурӣ тавлид намекунад. дар Ӯзбекистон албатта машғулият ҳаст, аммо коре ки 100% қонеъкунанда бошад пайдо намудан осон нест. агар шахс фикр кунад ки метавонад даромади бештар ба даст орад, пас бояд давлатҳои дигарро ҷустуҷӯ намуд. инҳо кишварҳои Осиёи Шарқӣ ҳастанд ки муҳоҷирони зиёдеро аз Ӯзбекистон қабул мекунанд ва ҳамчунин дар Аврупо низ. дар Қазоқистон ҳам муҳоҷирони корӣ аз Ӯзбекистон хеле зиёданд. дар зимн дар тоҷикистон низ мақомот мегӯянд талош доранд муҳоҷирони бозгаштаро ба кор ҷалб кунанд, аммо онҳо бо маоши пешниҳодӣ розӣ намешаванд. аз ҷумла Сиҷоуддин Саломзода, раиси собиқи ноҳияи Данғара, дар нишасти матбуотӣ гуфта буд, дар дохил кор ҳаст, вале худи муҳоҷирони бозгашта бо маоши 5 ё 6 000 сомонӣ кор кардан намехоҳанд. мо баъзе ҳолатҳода бовар кунед аз душанбе оварда кор кардем, аз бохтар оварда кор кардем. بدونید چی بگم؟ نخ در عثمان 30 سومونی 1 متر کوادراتی شتوکاتور اندوه 12 نفر یا 10 نفر میاد جمع میکنن 35 متر
یکم اتاج در این قدر دیم اتاج در این قدر. تخمین می شود که اگر توجیکستان و ازبکستان با اتحاد اقتصادی اوراسیا وارد شوند وضع مهاجران کاری از این کشورها بهبود می یابد. زیرا دیگر ضرورت خریدن پتنت کاری از بین رفته امتیازهای دیگری کار و استقامت را پیدا می کنند. خب ببینیم که واقعا بود و باش مهاجران کاری قرغیز در روسیه آیا بهتر است؟ ماه سال گذشته مقامات اعلام کردند که در روسیه حدود 400,000 مهاجر از قرغیزستان به سر میبرند. پیشتر طبق معلومات وزارت مهنت آنها قریب 1 میلیون نفر بودند. یک سال پیش مقامات گزارش دادند که سال 2023 نسبت به سال قبل مهاجران 85% بیشتر به قرغیزستان برگشتند. قرغیزستان شهروندانش را که تا حال در خارج باقی مانده‌اند دعوت می‌کند که به وطن برگردند و معاش را وعده می‌دهد که گویا از روسیه بدتر نیست. حکومت حتی یک برنامه مخصوص تهیه کرده است که به شرافت آن مهاجران با کمک دولت می‌توانند در قرغیزستان تجارت گشایند. علاوه بر این مقامات رسمی پیوسته گزارش می‌دهند که سطح بیکاری در این دولت کم گردیده، جای‌های نوی کاری تأسیس یافته، معاش زیاد می‌شود. قرغیزستان حتی مهاجران کاری خارجی خود را دارد. مقامات مهاجران از آسیای جنوبی را برای کار در بخش‌های دوزندگی، ساختمان و خوراکواری جلب می‌کنند. در برابر این کوتاها هر سال زیاد می‌شود. اقتصاددان عظمت اکینیف میگوید خود قرغیزها این کارها را نظر بر روسیه کم‌مزد می‌حسابند و از این رو برای برگشتن به وطنشان شتاب ندارند. اگر آنها واقعا ضرورت سفر را نمی داشتند به دعوت مقامات هم کمتر می رفتند و خودشان برمی گشتند، چون که مهاجران از وضعی که داریم خیلی خوب آگاهند و می دانند در اینجا چی می گذرد. آنها بسیار خوب می دانند که در کجا جای کاری هست و چقدر معاش دارد. این را مقایسه می کنند و اگر آدمان برنمی گردند پس باور دارند که شرایط هنوز سازگار نیست. ای هموطنی عزیزتر از جان، ای یوسف امروزین کنعان، بیرون ز وطن چی حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن. بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، پس این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه‌های انسانی و سبق‌های حیاتی. طبق معلومات رسمی وزارت کار داخلی روسیه در مقامات مهاجرتی بیش از 6 میلیون شهروند خارجی ثبت نام شدند. ولادیمیر پوتین اظهار داشت که در اصل آنها تقریباً 10 میلیون نفرند. ضمناً هفته گذشته پرزیدنت روسیه در جلسه وسیع مشاوره وزارت امور داخلی از این نهاد تقاضا کرد که مبارزه با مهاجرت غیر قانونی را پرزور کند. پوتین از جمله گفت باید برای جلوگیری از این روند واسطه‌های موثر نظارت مهاجرت فعالانه‌تر استفاده گردد و در این خصوص همه دستور و سپارش‌ها داده شدند. پوتین همچنین به وزارت کار داخلی دستور داد که در یک جایگی با خدمات داخلدار امکان دست کشیدن از حجت‌های کاغذی مهاجرتی و گذشتن به ثبت‌های الکترونی خارجیان را آموزند. او طلب نمود که همه این تدبیرها به کنسپسیای نو شده سیاست دولتی مهاجرت که باید امسال قبول شود وارد گردد. با توجه به این روند اگر تعداد بیشتری مهاجران به دلیل فشار نیروهای امنیتی اخراج و یا اختیاری به وطنهایشان برگردند میتوان تخمین کرد که با اقتصاد و ترتیبات اجتماعی کشورهای آسیای مرکزی چی می شود. از این رو کارشناسان پیشنهاد میکنند که از حال مهاجران به جستجوی کار در کشورهای دیگر شروع کنند. سیاست‌های سختگیرانه روسیه سبب شده است که تاجیکستان کارجویان را به کشورهای مثل کره جنوبی، ژاپن، کویت، بریتانیا، بلژیک، لهستان و آلمان و سینگاپور فرستد. به گفته مقامات تاجیک در سال 2024 با 15 کشور در مورد کار 41 حجت امضا کردند تا راه‌های مهاجرت را بیشتر کنند. اخیراً وزارت مهنت اعلام کرد که یک شرکت از عربستان سعودی می‌خواهد داوطلبان تاجیک را همچون پیشخدمت در این کشور به کار جلب کند.
معاش برابر به 7000 سومانی بوده. سین و سالی از 21 تا 35 ساله، دانستن زبان‌های انگلیسی و عربی در سطح معاشرت و نداشتن داغ سودی طلبات‌هایی است که برای داوطلبان پیش بینی شده است. در عموم همصحبتان رادیو آزادی میگویند برطرف کردن مانع زبانی، آماده نبودن متخصصان مورد نیاز و ایجاد چارچوب حقوقی وقت زیادی خواهد گرفت تا تاجیکستان بتواند سمت‌های مهاجرت را گوناگون کند. اما در این میان مهاجران تاجیک هستند که با بسته شدن راهشان به روسیه رو به دولت‌های دیگر آوردند. یکی از آنها سیفالدین قاسمیوی 38 ساله است. او را سال 2022 به مدت 35 سال از حق ورود به روسیه منع کردند. بعد این طریق شغل اهالی به رومانیا رفت. میگوید اول از ندانستن زبان تنقیصی میکشید. زبان آموزی برای ما دشوار بود وقتی که ما در بین رومنستا خورده موندن، در بین رومنستا 10 تا رومنس بود، برای 5-6 دیگه ترک بود. یک تاجیک تو به خودم بودم، یک دونه تاجیک در بین همه انا بعد میده گپ زده قطعی همکارای رومنس گپ زدیم تو لبون خیلی خوشیلیه. باز امیر رستوران هم اگر یکون کلینت رومنس میگه اگر شیفاور نباشه مرا فیراد میکنن. میگن سیفیو میگن رومنس مگه یک کبزه تو بی ترجمان ده میرون قطعی رومنس گرد میزنی یا خود میخرید خیلی یا خود من چند سمه یا نرخ نباش یا خود نمو یا خود همش قطعی رومنس گرد میزنی. тавре мусоҳиби мо гуфт ҳоло ӯ дар яке аз қаҳвахонаҳои туркӣ дар руминия ба ҳайси ёвари сарошпаз кор мекунад. дар муддати 2.5 соли кор дар ин кишвар тавонистааст мушкилоти асосиро ҳал кунад. яъне дар ватан соҳиби хона шудааст ва ҳоло ҳамсараш бо 4 фарзанд дар он ҷо зиндагӣ доранд. аз ин хотир машварати ӯ ба дигарон чунин аст. бояд ноумед нашаед мега خداوند زی حکمت بیبندد در زی رحمت بکشاید در دیگر. چون با هم خدا باید برای رحمت خداوند بسیار هم باید در دیگر شبایی موری و میویم با نمی دولت های دیگر پر قدم میگیرن پای زندگی یکم کار باید تغییر نشد. دوستان عزیز، با همین حرفای خوشبینانه مهاجر تاجیک سیفالدین قاسمیوف رسیدیم به پایان نشر نوبتی روزگار مهاجر. اگر شما از آن میخواهید در این برنامه اشتراک و دیگران را از تجربه کار و زندگی خود آشنا نمایید، منبر ما در اختیار شماست. این بار برنامه را با مصرع‌های خلاصه میکنم که به بختاوری عثمان تعلق دارد. زندگی از دیده ها گاهی شرارش میگیرد، گاه از ما آبروی و اعتبارش میگیرد، گاه بر کوی شغالان مهمانی میبرد، گاه از ما آرزوی نوبهارش میگیرد، گاه ما را ساکن شهر غریبی میکند، با فشار گاه از ما اقتدارش میگیرد. امتحانی سخت دارد زندگانی گاه گاه، هم قرار و هم برار و غم برارش میگیرد. دوستان اصلا نترسید، مشکل آسان می شود. یا روز از راه ما سنگ و خارش می گیرد. از سر آنی که با افتادن نشکسته بود، زندگانی یک زمان گیرودارش می گیرد.